بسم الله الرحمن الرحيم. خان بلوچ تاڙيون پرجوش ۾ ادا دوستو آجيان ڪيو عظيم شخصيت محترم ڊاڪٽر نبي بخش خان بلوچ صاحب ۾ پنهنجي مک مهمان پنهنجي سردار اچي ڪري اسٽيج تي تشريف فرما ٿين محترم غلام نبي مولائي صاحب. اسان جي مهراڻ چينل جا سرواڻ محترم غلام نبي مورائي صاحب به اسٽيج تي جلوه افروز ٿيا آهن، سندن مهرباني. سائين مهمان مان محترم سائين رئوف چانڊيو صاحب. ان کان پوء اسان رٽائرڊ ڊپٽي ڪمشنر گل محمد عمراڻي صاحب جن جي خدمت ۾ گذارش ڪنداسين ته پاڻ اچن ۽ اسٽيج تي تشريف فرما ٿين. محترم گل محمد عمراڻي صاحب. اسان جي ضلعي ڄامشوري جي آفيسر ايجوڪيشن جي آفيسر محترم سائين الله بچايو خان خاصخيلي صاحب جي خدمت ۾ گذارش توهان جو ڀرپور تاڙين جي آجيان ۾ ضلعي ڄامشوري جو تعليم کاتي جو آفيسر. عزت مآب محترم سائين وڏيرو ڪانڀو خان برهماڻي صاحب جي خدمت ۾ گذارش ڪنداسين ته پاڻ اچن ۽ اسٽيج تي تاڙين جي گونج ۾ محترم سائين وڏيرو ڪانڀو خان برهماڻي صاحب. ڪچهريون قرب واريون هي نظارا ياد رهندا، ڀل رهن ڪيڏو ڏور پرين پر پيارا ياد رهندا. پنهل مڱڻهار توهان کي نظم ٻڌايو. اسان E D O, ADO Education، محترم سائين عبدالمجيد خاصخيلي صاحب کي گذارش ڪنداسين ته هو اسٽيج تي تشريف کڻي اچن اسان سان گڏ ويهن. محترم سائين عبدالمجيد خاصخيلي صاحب توهان جي ڀرپور تاڙين ۾ آجيان ڪيو اسان جي تعلقي ٿاڻي بولا خان جا تعليم جا آفيسر محترم سائين عبدالمجيد خاصخيلي صاحب.